السلام عليكم شباب اتيديون، نتمنى تكونوا بصحه جيده واحوال طيبه ان شاء الله تعالى. نتمنى لكم مزيد من التوفيق والنجاح والتالق باذن الله. دونك كنا وقفنا في لا سيونس بريسيدونت عند لو ميلونج، وقلنا دون لو كا او اون ا ان ميلونج ستوكيوميتريك، يعني لي كونتيتي دو ماتيير انيسيال سون تيغو، على اعتبار ان لي كوفيسيون ستوكيوميتريك سون تيغو هما خدينا مو 1، وفي الغالب في لي ترانسفورماسيون اسيدو بازيك الكوفيسيون ستوكيوميتريك هو بيان سور 1. دونك كنلقاهم لي دو عندهم ميم اكس ماكس، يعني لي دو سون دي رياكتيف ليميتون، يعني لو ميلونج استوكيوميتريك. شنا بليزيور تروك كونسيرنون هاد السيتوياسيون هادي. ماتنو غادي نشوفو في هاد لا سيونس اللي غتكون لا سيونس فينال في هاد دوزيام شابيتر في الاسيدو بازيك، غادي نشوفو بليزيور ديتاي في هاد لا سيونس ان شاء الله اوسي. وغادي نبداو سورتو بالكا الا كان عندي ان ميلونج n'est pas stoichiométrique, yani les quantités de matière initiale des deux réactifs ne sont pas égaux. Donc suivez-moi jusqu'à la fin de cette séance. Donc on a une simple remarque concernant bien sûr la situation de le mélange. Toujours on peut calculer K de l'aïe mélange, soit qu'on a les quantités de matière initiale égaux ou là ne sont pas égaux. LH, la constante d'équilibre dès le mélange dépend bien sûr de KAA et KA2 ou bien de PKAA et PKA2. Donc, nous avons qui fait dans les séances précédentes, qui a KA dès l'aide de couple ou KA dès l'aide de couple, ou bien PKA dès l'aide de couple et PKA de cette couple. Bien sûr, on a le cas, il y a la constante d'équilibre des situations. Il y a une cas ne dépend pas de l'état initial. Il y a une autre des conditions de matière initiale, mais bien sûr, K, elle reste constante. Donc, si on a ça avec un, on a un K ne dépend pas de l'état initial, elle dépend que de la température. Donc, le changement des quantités de matière initiale, elle aimerait influencer. Donc, le changement à propos des quantités de matière initiale, elle aimerait influencer là le taux d'avancement final. Il y a un point, c'est le cas. Il y a un point, cas. Lié à l'aide de KA1 et KA2, il y a calculé le taux. Ou un ما عنديش ان ميلونج ستوكيوميتريك، يعني هنا ما نخدمش بالغولاسيون اللي كنا ديمونطرينا عليها ديجا ديال طو ايكال غاسين كا على 1 بلس غاسين كا، ما نخدمش بهادي. امتى كنخدم بهادي؟ بيان سور ديمونستراسيون درناها، امتى كنخدم بها؟ اذا كان عندي ان ميلونج ستوكيوميتريك، يعني لي كونتي دو ماتيغ انيسيال سون تيغو، هذا سميناه ان زيرو وهذا سميناه ان زيرو، عندهم ميم كونتي دو ماتيغ انيسيال. Et donc, comment je peux calculer le taux fait le cas lequel on dit un mélange stoichiométrique? Concernant taux, ce que c'est oui, taux que c'est oui x équilibre ou le x final sur x max. X max c'est là, mais on y va, mais une table d'avancement. On suppose que la réaction est totale, rangeons une étape finale autre. Il y a n1 moins x max, n2 moins x max, x max. X max à Shengul. Angul si ACOH est le réactif limitant. On dirait que c'est oui, 0. On dirait X max 1. Si CH3CO- est le réactif limitant. On dirait que c'est 0. On dirait X max 2. On va prendre la valeur minimale. C'est clair. Et d'un fait, on a un échelle. On a un échelle. Le taux plus ou moins difficile, parce que nous avons le cas, lequel on dit un mélange n'est pas stoichiométrique, il y a X équilibre. Comment je peux calculer x équilibre le cas il est qu'on dit un mélange n'est pas stoichiométrique. Mais quand un mélange stoichiométrique, pour la CLA, que tu veux le cas, le PKA1 ou PKA2, tu as un peu de temps. Non, x max, c'est un peu de temps. Ou le cas x équilibre, c'est toujours la méthode qui est bien sûr. Ou le cas x équilibre, c'est le cas bien sûr. Tôt. Donc, je vais vous dire, comme si l'expression de cas, tout simplement, l'expression de cas, ou ACO moins, si je n'ai, fois. CH3COH, voilà, sur HCOH, dit mais les produits, elle est réactif, fois CH3CO au moins. Hado, dit mais il égo, qu'un mélange stoichiométrique ou n'est pas stoichiométrique. Hado, sont égaux. Chaque fois que la quantité matière finale, les NRK dépendent toujours de la finale. Regardez, j'ai un, je vous ai un domaine de matière finale, les X et qui
ايكيليب. انا بغيت لا كونسونطراسيون شنو ندير؟ نقسم على 20. وبيان سور لي ستوديون باش يتبعوا معايا هاد لا سيونس خصهم يكونوا شافوا لي سيونس بريسيدون. دونك رد معايا البال، هادو اش كتساوي؟ غتقول لي ان فينال، انا غنجي نبدا دونك انا غندي مونطري عليها هنا ان فينال ديال اش سي او موان مالا كتساوي ان فينال ديال سي اش 3 سي اش 3 سي او او اش اش كتساوي؟ اكس ايكيليب قسمنا على في كيل في في توتال، هادي راه في توتال بلا ما نعاود في هادشي هذا لانه كلير. بيان شنو ولات عندي هنا؟ ولات عندي لا كونسونطراسيون ديال اش سي او موان فوالا كتساوي لا كونسونطراسيون ديال سي اش 3 سي او او اش كتساوي اكس ايكيليب سور في توتال. علاش قسمنا على في هنا؟ بيان سور عندنا سي كتساوي ان على في، هنا يلا عندنا ان قسمنا على في باش نلقاو بيان سور لا كونسونطراسيون. لا كونسونطراسيون كنرمزوها بيان سور بحال هكا، يعني كونسونطراسيون افكتيف. بيان دونك لقينا هاد لي دو، نمشي دابا هنا ان فينال، ان فينال ديال اش سي او اش. كنجي للطابلو دافونسمون كناخذ هادي شنو هي؟ هي ان ا، هي ان ا موان اكس ايكيليب. انا بغيت نورمالمون لا كونسونطراسيون نقسم هنا على الفوليوم توتال وهنا على الفوليوم توتال. غتولي عندي اش سي او اش ماتنو ديما كونتي دو ماتيير على فوليوم هي كونسونطراسيون كتساوي ان ا موان اكس ايكيليب سور في توتال. نمشي للطابلو دافونسمون اوسي، ان فينال ديال سي اش 3 سي او او موان اكوا ايتيغال، هي ان 2 موان اكس ايكيليب. او بيان سور بغيت كونسونطراسيون توجور نقسم على الفوليوم توتال. شنو اللي عندي دابا هنا؟ سي اش 3 سي او او موان مالها كتساوي ان 2 موان اكس ايكيليب سور في توتال. ميتنون نجي نعوض هنا، يلاه تولي عندي كا اكوا ايتيغال ايغال هاد لي دو قلنا اي سون تيغو ها هما شحال كتساوي لا كونسونطراسيون ديالهم؟ اكس ايكيليب سور في. دونك نعوض هاد لي دو، اكس ايكيليب سور في، اكس ايكيليب سور في، هي شنو هي؟ هي اكس ايكيليب سور في لو تو او كاري سور. هادو نو سون با تيغو، يعني كل واحد نعوض الكونسونطراسيون ديالو. هذا اش عنده؟ عنده ان ا موان اكس ايكيليب سور في توتال ياك. الاخر اش عنده؟ عندو ان 2 موان اكس ايكيليب سور في توتال. في تي فوق في تي في تي او كاري، والفوق كاين في تي كاري، مشى لي هادشي مع هذا. اش بقات لي تما؟ بقات لي كا تو سامبلومون هي اكس ايكيليب او كاري على ان 1 موان اكس ايكيليب فاكتور دو ان 2 موان اكس ايكيليب. Je répète, un mélange n'est pas stoichiométrique. Yani les quantités de matière initiale ne sont pas égaux. Hna, tu l'as عندي هي x équilibre au carré نصر هنا tu l'as عندي n1 n2 moins x équilibre n1 moins x équilibre n2 aya, il a dit n2 plus x équilibre au carré. دونك نطلع هادشي هذا هنا ونشرو في كا، عندنا كاين كا نضرب ديريكت في كا، تولي عندي كا ان ا ان 2 موان كا ان ا اكس ايكيليبغ، بيان سور شونجيت البوزيسيون ماشي مشكل، زيد موان كا ان 2 اكس ايكيليبغ، هنا اكس ايكيليبغ، زيد هنا بلوس كا اكس ايكيليبغ لو تو او كاري. هنايا اش كتساوي؟ اكس ايكيليبغ او كا او كاري. بيان نجيب هذا هنا ونبدا به هو الاول اكس ايكيليبر او كاري، نجيب هذا هنا ونبدا باكس ايكيليبر او كاري. الا جبت هذا هنا اش غيولي عندي؟ غتولي عندي كا اكس ايكيليبر او كاري موان اكس ايكيليبر او كاري. اذا غنفاكتوريزي باش؟ غنفاكتوريزي باكس ايكيليبر او كاري، فاكتور دو كوا؟ فاكتور دو كا موان زان. جبنا هذا هنا ولا اكس ايكيليبر موان اكس ايكيليبر او كاري ياك، وعملت به عملت باكس ايكيليبر او كاري، غتولي اكس ايكيليبر او كاري فوا كا هو هذا، وهذا ملي غيجي هنا يولي موان اكس ايكيليبر او كاري هو هذا، اكس ايكيليبر او كاري في موان زان هو اللي غيولي عندي هنا موان اكس ايكيليبر او كاري، زيد كلير بلوس بلوس كوا نعمل هنا باش باكس ايكيليبر، غتولي عندي هنا اكس ايكيليبر فاكتور دو كوا؟ فاكتور بيان سور دو موان كا ان ا موان كا ان 2 زيد بلوس كا ان ا ان 2 كتساوي 0. دونك جبت هذا هنا فاكتوريز باكس ايكيليبر، وهنا فاكتوريز باكس ايكيليبر
فاش مضروبه في موان كان1 فاش مضروبه هنا في موان كان2 وهنا بيان سور هي كان1 ان2 كتساوي زي 0 كيبان لك على ان هذه معادله من الدرجه الثانيه ايكواسيون سيكوند اورد يعني شنو هذا هذا راه هو ا بحال اللي قلت لك ا وهنا اكس او كاري زيد بي اكس وهذا ماله هو سي دونك باش نجبد اكس اكيليبس غندير غندير دلتا تو سامبلومون غنديرو دلتا دلتا اش غتساوي د كاري موان 4 ا سي اذا تولي عندي هي موان ك ان 1 موان ك ان 2 لو تو او كاري موان 4 فوا ا شنو هي ا هي ك موان 1 فاش مضروبه بيان سور مضروبه في ك ان 1 ان 2 غنحسب هاد الدلتا هادي فورسيمون غادي نلقاها بيان سور بوزيتيف ملي غنلقاها بوزيتيف هادي لقيناها بوزيتيف ها هي ياك دونك في الغالب غادي نلقاها بوزيتيف غنبقى ندير لي سوليسيون لي سوليسيون شنو هما هادشي كامل نحسبو عدا نحسب هادشي باش نحيدو عليه باش ما يطولش الحساب غتولي عندي مثلا اون فالور اكس حسبنا هادشي لقينا اون فالور اكس انا كا حسبتها ديجا كيما قلت لك قبيله من بي كا 1 وبي كا 2 ديال الميلونج ياك مزيان لي كونتي ماتير انيسيال عطيهم ليا انا حسبت هادشي كامل لقيت اون فالور اكس دونك اوتوماتيكمون الغاسين دالتا ايغال بيان سور غاسين دو اكس شنو هما لي سوليسيون انا نكون حسبت هادشي شنو هما لي سوليسيون اكس ايكيليبر اش كتساوي موان بي بلوز او موان غاسين دو اكس سور لي دالتا سور دو ا انا عندي بي ياك شنو اللي عندي هنا موان مع الموان كي لقينا هنا اش تولي عندي غتولي عندي هي كان 1 بلس كان 2 ياك هادي موان بي ياك بلوز او موان بلوز او موان الغاسين دو اكس ياك سور دو فاكتور دو ك موان 1 دونك شنو درت هنا راه عندي دو سوليسيون ما بغيتش نكبر لك خيدور كامله عندي اكس اكيليبر الاولى اكس اكيليبر نيميرو 1 يعني عندي دو سوليسيون علاش لان دلتا خرجت بوزيتيف ياك نقول هي موان بي موان غاسين دالتا سور 2 ا وغنحسب اكس اكيليبر الاولى سوليسيون الثاني موان بي بلس غاسين دالتا سور 2 2 ا موان بي موان غاسين دالتا سور 2 ا نحسب لا فالور الاولى ديال اكس اكيليبر وغندير نحسب مره اخرى موان بي بلس غاسين دالتا سور 2 2 ا ونلقى اكس اكيليبر الثانيه واحد تخرج هي بوزيتيف والاخر تخرج هي نيجاتيف اشنو غناخذ غناخذ لا سوليسيون بوزيتيف علاش لان اكس اكيليبر كوم كونتي دو ماتيير ما يمكنش تكون نيجاتيف هادشي درت هنا دونك موان بي شنو هي بي هو هاد غوندور وانا قلت هنا موان بي يعني مو غيدخل على شي غيولي كان 1 بلس كان 2 بلس او موان غاسين دو دو اكس انا في الاول وبيان سور شنو هي سور دو ا شنو هي ا راه هي هي ك موان 1 دونك في المره الاولى شنو غندير في المره الاولى غنحسب بالبلوس ياك وغنلقى اكس اكيليبر الاولى في المره الثانيه نحسب بالموان وغنلقى اكس اكيليبر الثانيه غناخذ لا فالور بوزيتيف تو سامبلومون بهاد لا ميثود هادي اشنو لقينا لقينا اكس اكيليبر ولقينا اكس اكيليبر بيان سور اوتوماتيكمون لقينا لو طو دافونسمون فينال دون لو كا او اون ا ميلونج ني با ستوكيوميتريك ميتنون اون فافواغ كيلكو سيتياسيون اللي غنلقاهم بارفوا في ليزيرسيس دونك ملي كيقول ليا لاسيد فوالا لاسيد اي فابلمون ديسوسي و بيان سور هاد السيتياسيون غتشوفوها في ليتيود سوبيريور ان شاء الله ملي غاتكم في ليتيود سوبيريور في بريسيزامون في لاشيمي اون سوليسيون كيعطيك بحال هاد السيتياسيون هادو يعني كيدير بيان سور كيخلي ليتيديون ما يبقاش مونوتون في لو طرافاي ديالو عنده مثلا واحد لي غولاسيون كيبغي يخدم بهم نو كنعطيه دي سيتياسيون جداد في ليكزارسيس باش يتادابت بيان سور ويفق هادوك لي دوني اللي عنده بيان سور في لو كور ديالو هويا بيان دونك اشنو هي فيبلمون ديسوسي غناخد باغ اكزومبل لا رياكسيون سويفونت ا اش بلس اش 2 او كي فا دوني ا موان بلس اش 3 او بلس هنا في الفينال عندي بيان سور ان 0 موان اكس اكيليبر هذا اون اكسي بيان سور هنا اكس اكيليبر اكس اكيليبر دونك بويسكو عندي اون رياكسيون غوليون ان اسيد الو دونك ك اش كتساوي راه هي ك ا ك ايغال ك ا واش بيان سور دوينا ليه في لي سيونس بريسيدونت اش كتساوي كتساوي بيان سور اش 3 او بلس
au carré sur C moins H3O plus. واحد المساله نتفقوا عليها هو انه ملي كيقول لي لاسيد اي فيبلمون ديسوسيي اش كيبغي يقصد بها كيبغي يقصد بها ان لا كونستراسيون انيسيال ديال هاد لاسيد كتبقى presque constante au cours de la réaction. La concentration initiale, ma kanqosh tqoul li oustad hna bhala f contradiction. Alash? Lanna chna f suivi yak f chapitre numero 2 had l'am chna f suivi b'anna la concentration dial AH ou bien de manière générale la concentration dial les réactifs diminue au cours du temps. Et la concentration dial les produits augmente au cours du temps. Bien sûr, hadi l'état global. شنو الاتا جلوبال اللي كنديروا لو ريزونمون بلا كونستراسيون ديال الرياكتيف لقينا لا كونستراسيون ديال الرياكتيف ديمينو او كور دو طون ولقينا لا كونستراسيون دي برودوي اوغمونت او كور دو طون هادي جينيرالمون مي انا دابا هنا كنتريتي واحد لا سيتوياسيون بارتيكولير سيتوياسيون بارتيكولير اشنو هي قال لي لاسيد اي فيبلمون ديسوسي يعني تقريبا ما كيذوبش الماء حقاش ملي كيقول ديسوسي يعني لا رياكسيون ديالو افيك لو فيغي ديسوسي هو Flow, bien sûr. Il y a une réaction de flow, mais là, très, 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 très limité. Qui veut être très limité? On a déjà le concept de la séance Nifeto. Est-ce que nous avons le taux d'avancement final? Qu'est-ce qu'il représente? Il représente le pourcentage de la matière réactante. Je vais faire l'acide. C'est le taux. Je vais faire l'acide acide basique. Les transformations s'effectuent dans les deux sens. Les métaphores faites avec les séances et les métaphores faites sont des séances très importantes. Bien, et bien, puisque vous êtes faiblement dissocié, qui est le gâteau? Il y a un gâteau. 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 Bien sûr, il y a un taux élevé. Il y a un gâteau. Le taux représente le pourcentage de l'abliya. Il y a un gâteau. Il y a un gâteau. Et bien, puisque vous êtes faiblement dissocié, il y a un gâteau. Faiblement dissocié. Avec le pourcentage de l'effet numéro, c'est très bien. Mais avec le pourcentage de l'effet faible, il y a la concentration initiale qui est constante. C'est le point nous. Qu'est-ce que nous avons dit? Nous avons dit AH comme concentration. Qu'est-ce que nous avons dit? Nous avons dit C. Bien sûr, nous avons dit la concentration finale. C, nous avons dit C moins H3O plus. H, bien sûr. دوينا عليه بلوزيغ فوا هنا واحد المساله كلير بما ان هذا فيبلمون ديسوسي شحال غتكون لي من هذا غيتكون لي بورسنتاج منه قليل بزاف بما ان هذا فيبلمون ديسوسي شكون اللي كيعطيني اشتروزو بليس وان موان هو هذا لا رياكسيون ديال هذا افيك لو ياك وهذا فيبلمون ديسوسي يعني تقريبا بقات عنده نفس الكونتي دي ماتيير انيسيال نفس الكونسنتراسيون انيسيال فيبلمون ديسوسي إذا شحال يتكون من الزوج؟ يتكون منهم واحد البورسنتاج اللي هو صغير بزاف لأنه هذا الشيء اللي كنقص أنا هنا ياك هو اللي كيتكون هنا دونك بويسكو هذا ليليمون هذا غتكون دو فيبل كونتيتي علاش؟ لأن هذا فيبلمون ديسوسيي دونك كي غتكون لا كونسنتراسيون ديالو هو دوفون لا كونسنتراسيون إنيسيال غتكون بريسك نيجليجابل دوفون هذا يعني كأنني هنا ما غادي نقص من هذا والو يعني كأن أش مالها كتساوي السي علاش غادي نقول ليه H3O بلس مالو اي نيجليجابل دوفون سي لاسيد مالو اي فيبلمون ديسوسي غتكون كونتيتي دو ماتيير قليله بزاف دونك بما ان هذا فيبلمون ديسوسي مالو قلنا كتبقى عنده نفس لا كونستراسيون انيسيال تقريبا هو الشيء اللي لقيناه علاش لان هذا الشيء اللي كنقص منه انا هنا اللي تكون تيكون فيبل بزاف إذن كأنني ما نقص منه والو نعطيك اكزومبل لا كونسنتراسيون انيسيال هي 0.1 مول بار لتر سيبوزون كو لا كونسنتراسيون داش 3 او بلس ايغال 0.00003 مول بار لتر ملي غادي انت 0.1 موان هاد الشيفر تقريبا ما غتنقص والو من 0.1 إذن هذا مالو هذا بيان سور إلي فيبلمون ديسوسي يعني تقريبا بقات عنده نفس لا كونسنتراسيون انيسيال و باغ كونتر هذا مالو تقريبا ما تكونش منه بزاف كون لا كونستراسيون ديالو فابل هادشي اللي لقيناه دونك ملي كيقول لي دو مانيير جينيرال لاسيد فابلمون ديسوسي عرف كان هذا كتبقى لا كونستراسيون ديالو تقريبا كونستانت هي اللي لقيناها هنا لا كونستراسيون ديالو فينال كتساوي لا كونستراسيون ديالو انيسيال باغ كونتر هذا مالو كيتكون مي دو كونتيتي تري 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 فابل اللي نقدروا نعتبروها نيغليجابل بيان دونك رد معايا البال
هذا مالو نيجليجابل ديفونسي ماشي غنيجليجي غنحيد هذا كيمشي زيرو نو غادي نقول استروزو بلس اي نيجليجابل ديفونسي يعني سيتادير ان لا كونستراسيون ديالو اللي تكونات تري تري فابل تافين اذا بما ان الكونستراسيون اللي تكونات ديال استروزو بلس تري فابل La concentration produite des astéroïdes plus très très faible, donc on peut la négliger devant la concentration initiale. Est-ce que vous voulez indiquer là? Ratouille les indiquer à, ratouille les indiquer à. Est-ce que c'est au fait le cas? Que c'est oui astéroïdes plus au carré sur c. Donc astéroïdes plus, regardez, quel est au carré fort, mais le texte. ملي غنقول انا هذا ناقص هذا كانني ما نقصت منه والو هذا علاش هذا دو فيبل كونتيتي بيان سور هذا هو لوبجيكتيف ديال هاد لا فراز هاد هو انه يقول لك ان سي مو استروز بلس ايغال تقريبا سي باش نوصل لهذا الشيء هذا تافقين اما باش انني نحيد استروز بلس نو ماشي هذا هو المعنى ديال هاد الفراز هادي انه نيجليجابل دوفون سي يعني ما غنقص من سي والو يعني مدى بلي تقريبا والو من هذا الشيء اللي غيخلي ان الشيء تكون هنا تقريبا حتى هو تري تري فابل بيان دونك رد معايا البال هنا طلع هذا السي هنا اش غيولي عندي غتولي عندي استروزو بلس استروزو بلس او كاري ايغال كا ا فوا سي ندخل بيان سور لوغ غتولي عندي لوغ استروزو بلس او كاري كتساوي لوغ ديال كا ا فوا سي و بيان سور كنعرفوا ان لوغ ديال ا اس ان راه هو ان لوغ دو ا اي كنعرفوا ان لوغ دو ا فوا بي راه هي لوغ دو ا بلس لوغ دو بي نطبقها شي هنا هذا غيهبط هنا هاد البويسونس كيهبط ها هو البويسونس اللي كان هنا هبط هنا غتولي عندي هي دو لوغ ديال ا 3 بلس Tout simplement que c'est oui, log de KA plus log de C. Bien sûr, on sait que le pH égale moins log de H3O plus. Donc, moins log. Non? Donc, moins le pH, c'est oui, moins le pH, c'est log de H3O plus. Qu'on simplifie le maximum. Et bien sûr, le pKa, que c'est oui, moins log de KA. Donc, غتكون عندي موان البي كا ا اش كتساوي هي لوغ دو كا ا دونك جو كخوا هادشي راه كلير دونك لوغ استروزو بلس شناهو لوغ استروزو بلس هو موان بي اش دونك تولي عندي هنا موان دو بي اش وهنا لوغ دو كا ا شناهي هي هي موان بي كا ا موان بي كا ا بيان سور بلس لوغ دو سي دونك اوتوماتيكمون نضرب موانز 1 ياك غتولي عندي 2 بي اش كتساوي البي كا ا موان لوغ دو سي دونك البي اش كيساوي هنا كيساوي 1 سور 2 فاكتور دو بي كا ا موان لوغ دو سي بهذا الميثود جو بو كالكولي لو بي اش دو لا سوليسيون دونك كاينين بليزيور سيتوياسيون بحال هادشي هذا faiblement dissocié ou la fortement dissocié. Alors, bien sûr, à la situation, on peut faire la méthode de l'équilibre, ce qui est à plusieurs situations. Bien sûr, là, ملي كيقول لي فيبلمون ديسوسي راه اوتوماتيكمون انا ملي غادي نكون كنحسب مثلا حسب الطو مثلا قبل راه غنلقى الطو كما قلت لكم قبيله صغيره بزاف يعني ان هاد لاسيد مالو يعني ان هاد لاسيد رايت ان اسيد فابل ناخذ مثلا عندي كا ديال اون باز وتكون عندي اون باز فورت تكون عندي اون باز forte la base B yak plus H2O qui va donner le BH plus plus HO moins. C'est bien sûr qu'on a les séances précédentes. Sachant que la base est forte, on a avec une base forte. On a la base forte qui fait qu'on a les séances précédentes. Taux d'IALA, est-ce que c'est oui? Ah, il y a une réaction d'IALA taux total. بيان دونك رد معايا البال هنا انيسيالمون كان عندي ان زيرو ياك نسمي ان زيرو بي يعني لا كونت ماتير انيسيال دو لا باز هذا بيان سور اون اكسي هنا زيرو زيرو فينالمون غتولي عندي ان زيرو موان اكس ماكس هنا اكس ماكس وهنا بيان سور اكس ماكس دونك بيسكو لا رياكسيون اي توتال دونك هنا عندي اون سول فلاش فوالا ها هو
la réaction totale ou ma rendez x final ou bien x équilibre rendez x max. Mais je parle faiblement dissocié, il y a la réaction limitée. Il y a rendez deux flèches ou rendez x équilibre. Je rendez une seule flèche ou rendez x max, ça reste la réaction totale. Donc, ça reste à ici. Bien sûr, ça reste à N0B moins x max, ça reste à oublier 0. Elle est à la base, ça prend réactif limitant. Il y a automatiquement, il y a quelque chose, il y a N final. ديال h او موان اش غتقول ليا غتقول ليا هي x max ياك واش ني x max x max هي n0 بي علاش لان هادشي كامل غيساوي زيرو علاش لان لا باز رياكتيف ليميتون بيان سور بويسكو لا باز رياكتيف ليميتون x max غتساوي n0 بي اذا شنو هي هادي هي n0 دو بي انا بغيت لا كونستاسيون فينال ديال h او موان نقسم هنا على في وبيان سور هنا على في اش غيولي عندي دابا هنا غتولي عندي لا كونستاسيون ديال h او موان كتساوي لا كونستراسيون انيسيال دو لا باز دونك بيان سور القضيه كليغ علاش كاع هادشي اللي كان في لي كونستراسيون ديال رياكتيف كيولي اش برودوي علاش لان هاد لا باز هادي كتولي لا كونستراسيون ديالها في لي طاف فينال كتساوي زيرو علاش لانه اون باز فورت يعني لا رياكسيون ديالها اي توتال دونك اش غيساوي هادشي زيرو علاش لان هادشي كامل اللي كان هنا كتولي اش او موان يعني كتولي لا كونسنتراسيون فينال ديال اش او موان كتساوي لا كونسنتراسيون انيسيال ديال لا باز بيان سور هادشي راه كلير اي سامبل بيان حنا اون سي كو ك او لو برودوي ايونيك شنا في لي سيونس بريسيدونت ايغال اش او موان سور اش 3 او بلس بيان سور حنا كنا دوينا على لو برودوي ايونيك في لي سيونس بريسيدونت ك او سي اش او موان فوا اش 3 او بلس دونك ك او va être égal à h en moins, la concentration initiale, il y a cb fois h3 au plus. Nous avons le log à l'échelle. Donc, nous avons le log de ke. Nous avons bien sûr le log RG à l'échelle. Nous avons le log de cb plus log de h3 au plus. Bien sûr, nous avons moins 1. Nous avons moins log de ke. Nous avons moins log de la concentration initiale, moins log ديال h3 او بلس موان لوغ ke بيان سور هو البي ke كتساوي موان لوغ دو سي بي وموان لوغ h3 او بلس هو البي اش دونك كومون اون بو كالكولي لو بي اش في هذا لو كا لو بي اش ايغال بي ke بلس لوغ دو سي بي جوست دينا هذا هنا كان نيجاتيف غيولي بيان سور بوزيتيف كان نيجاتيف غيولي بوزيتيف حدا البي ke Donc, bien sûr, le pH, on va le à température égale 25 degrés Celsius. Je vais faire le pKe, 14, le cas. Il est dit, bien sûr, température égale 25 degrés Celsius. Donc, dans la méthode, on peut calculer le pH, faire le cas, il est dit, une base fortement dissociée. Dans la méthode, on peut calculer le pH si on a un acide faiblement dissocié. Maintenant, parfois, ce qui est dit, qui voulait donner la relation entre le pKe et le pH de la situation donnée. Je la situation, est-ce que le milieu est acide ou bien est-ce que le milieu est basique. Et par exemple, il est qu'il y a un milieu acide. Je y a la relation entre le pH et le pKe un milieu acide. Je n'ai pas premièrement, on sait que dans un milieu acide, H3O+, la concentration de H3O+, est supérieur à la concentration de H en moins. Ou est-ce que je dois y aller les séances les faites. Ou bien sûr, un H en moins qui est très négligeable. Bien, dans le cas où il y a un milieu basique, l'inverse. Nous allons dire, mais bien, on va faire H3O plus. On va faire H3O plus au carré. Ou on va faire H en moins fois H3O plus. Bien, on va faire log. On va faire log de H3O plus. Très simple, là, au carré, supérieur au log de h en moins fois h3o plus. Bien sûr, là, on sait que le log, ce qui est la puissance que tu voulais produire, tu voulais dire 2, log de h3o plus, supérieur à le log, je n'ai h en moins fois h3o plus, ou le produit ionique. Voilà, log de ke. Hadi bien sûr qu'on عرفوا هي ke. Donc on va donner le log de ke. Bien, on drop moins 1, le bien sûr le symbole est تقلب هنا. Atouli عندي moins 2 log de h3 au plus. Voilà. Et là moins log de ke.
moins le KE, moins le KE, bien sûr qu'on a un fois, on a le PKE, moins log astrozo plus le pH. Et donc, elle a dit, 2 pH. Et donc, le pH est inférieur à le PKE sur 2. Il y a le pH, mais on a dit, on a dit, on a dit, on a dit, la relation. Il y a le pH, mais mathématiquement parlant, ou à température qui me gagne 25 degrés Celsius, chaque fois PKE. C'est bien sûr 14. 14 sur 2, il y a bien sûr 7. Il y a un pH inférieur à 7. Ou le kin démontre à l'air. D'après, on a le milieu acide. Mais le milieu acide, la zone d'yellow, quand le milieu basique, le pH d'yellow, quand même, ou le kin démontre à l'air. مش يقول لك اميو اسيد وانت تخدم مع هذيك القضيه ديال ان البي اش كبر من صغر من 7 يعني اش يعني البي كا او على جوج تحطها لي مباشره نو كتبتيها بحال هكا ديمونستراسيون في اميو بازيك نفس الشيء بلا ما نعاودوا نفس الخدمه غير هو اش تولي عندك غتولي عندك اش او موان سوبيريور ا اش روزو بلس غضرب اش روزو بلس هنا في اش روزو بلس هنا وغدخل لوغ وفي الاخر اش غتلقى غتلقى البي اش سوبيريور ا بي كا ا سور 2 يعني سوبيريور ا 7 وكنت حبس هنا علاش كيقول لك عطيني لا ريلاسيون entre le pH et le pKe في الميليو اسيد عطيني لا ريلاسيون entre le pH et le pKe في الميليو بازيك ملي تلقى لا ريلاسيون بيناتهم اثرها هذاك هو لا ريبونس ديالك maintenant غادي نشوفوا لو ديياغرام دو ديستريبيسيون اللي بيان سور سوفون كيشوفوه في لي اكزامان ناسيونال سورتو في لي ديرنيير اكزامان ناسيونال سورتو بيان سور بالنسبه للفيليير سيونس مات bien donc fin de paragraphe on va voir l'explication du diagramme de distribution je nomme les trucs je nomme les pièges je nomme les informations nécessaires les regarder bien sûr on se met le diagramme de distribution avant d'entamer le travail sur le diagramme de distribution on va faire un rappel concernant bien sûr le domaine de prédominance de chaque espèce je nous connais pour déterminer l'espèce prédominante je nous connais soit on compare les concentrations, c'est une chose basique. Tel un AH, la concentration de AH supérieure à la concentration de A-. Rémi les concentrations, une table d'avancement. La comparaison entre le pH et le pKa, ou je ne sais pas si je donne le cours, mais la comparaison. Ou bien, on souffle le rapport de A- sur AH, ou est-ce que je vais me faire ou est-ce que je vais ou bien sûr le rapport, ou est-ce que la puissance pH moins pKa, ou est-ce que je vais aller en détail. La comparaison, bien sûr, entre pH et pKa, on a les trois cas, soit pH est comparable à pKa, ou la pKa est comparable à pH, ou là, bien sûr, ils sont égaux. Bien, donc, il y a des informations que nous avons dans les séances précédentes. Mais, quand on parle de l'espèce prédominante, il y a une chose qui prédomine, une chose qui est prédominante. Nous, dans le diagramme de distribution, je vais dire, on va dire, شحال هذا كبر على هذا يعني مثلا شحال لو pourcentage de l'acide ou شحال le pourcentage de la base le pourcentage de chaque espèce d'après مثلا في هذه situation لقينا ان a على h supérieur à 1 يعني h يعني ان a supérieur à h c'est clair حنا عرفنا انه supérieur بشحال supérieur عليه بغينا نعرفوا le pourcentage ديالو مثلا واش هذا 60% ولا 40% واش هذا 80% ولا 20% بيان سور التوتال خص يكون 100% دونك غراس او ديياغرام دو ديستريبيسيون فو بوفي ديتيرميني لو بورسونتاج دو شاك اسبيس مثلا في واحد البي اش دوني كيعطيني هو بي اش مثلا في واحد البي اش دوني ها هو عطاني واحد البي اش اش غادي نلقى عندي لا بروجيكسيون جو تروف لو بورسونتاج الاول جو كونتينيو لا بروجيكسيون على لا كورب فير فوالا Qu'est-ce que je vais trouver? Deuxième pourcentage de l'espèce là. Ou l'information nécessaire? Le diagramme de distribution fait les pourcentages. Le pourcentage de l'acide et le pourcentage de la base. Le pourcentage en fonction de pH. Je vais mettre le diagramme de distribution. C'est quoi le pourcentage en fonction de pH? Bien. Donc, après la projection, je vais savoir chaque courbe de ياك شاك كورب من هادو شكون هو لا كورب كي ريبريزونت لو بورسونتاج دو لاسيد وشكون هو لا كورب كي ريبريزونت لو بورسونتاج دو لا باز رد معايا البال البي اش هنا البي اش فهنا انفيريور 7 بيان سور البي اش كيبان لي انه كبير وبيان سور البي اش اش يكون محصور البي اش غيكون محصور بين 0
Ou bien sûr, par exemple, 14. Et donc, le pH qui dit le pH proche de 0. Nous avons le pH inférieur à 7. Je connais l'espèce d'une manière générale. Je connais l'espèce, le pH inférieur à 7. Voilà l'acide. Et donc, le pourcentage est l'élément qui est le vert. Quel est le pourcentage? Quel est le pourcentage de 0? Ah, ou 0. Je sais. Et donc, je connais le pourcentage de 0. Où est la base? Elle est la base qui est là, fait de la zone. La base ma kinesh fait de la zone. Alors, on a le pH inférieur à 7. Et donc, le rouge, il représente le rapport de 1 moins. C'est la courbe de 1 moins. Le pourcentage de 1 moins, de la base. Alors, on a le pH de la zone qui dira. Le pH est inférieur à 7. Et donc, bien on a le pH inférieur à 7, ce qu'on a répondu, répond le milieu de l'acide. Ah ouais, le pourcentage de qui est le liquide. Par contre, est-ce qu'il y a le pH هنا? Le pH يمن. هاد لا زون هنا كاين le pH بازيك. هذاك الشيء علاش لا كورب ديال الاسيد سانول. علاش؟ لان le pH هنا بازيك. اذا شكون كيولي هنا؟ شكون كاين هنا؟ اللي كيكون هنا هو لا باز. اللي كيكون هنا هو لا باز. دونك هنا في لي زونفيرون ديال 7 انفيريور 7 ما كايناش لا باز. كتولي لا باز من بعد 7 او بيان سور بروش دو 0 حتى 7 شكون كاين؟ Le pourcentage de kin ou de l'acide. Et donc c'est clair, elle est maintenant là, le pH. Et donc la courbe est là, de la base. Elle est la base de la courbe. Le pourcentage, la projection, c'est lié à la courbe de la projection. De la projection. Bien, il est clair maintenant, fait pH maintenant. 4. De la projection, elle a la courbe rouge. Quel pH de la base? 0. Elle est là, normalement, la base. ما كتكونش في هاد لا زون هاد ولكن في ميم بي اش درنا لا بروجيكسيون هنا عندها واحد البورسونتاج يعني هنا كاين هاد ليسبيس هاد ليسبيس كاين اللي كيكون بيان سور في هاد لا زون هو الاسيد تو سامبلومون بحال كيمثل ليا البورسونتاج ديال هاد لاكوب هنا كيكون نول لو بورسونتاج ديالو نول هنا علاش ايت اون باز هنا لا هذا ماشي نول عنده اون فالور علاش ايت ان اسيد اذا اوتوماتيكمون هذا راه لو رابور ديال الاسيد إذن هاد لا بروجيكسيون هنا اش غتعطيني غتعطيني لو رابور دو ان موا مثلا لقيتها 0.1 اللي هي 10% زيد هنا لقيتها مثلا 0.9 اللي هي شحال اللي هي 90% بيان سور خاص لا صوم ديالهم يكون كيساوي 100 إذن رد معايا البال ديما هاد لا كوب ريبريزونت لو رابور دو لا باز ديما هاد لا كوب ريبريزونت لو رابور دو اش علاش لان هاد البورسونتاج هنا ديال هذا كيساوي زيرو بينما هذا اش وقع ليه اش وقع ليه في البي اش الكبيره تزاد علاش لان هذا الدومين ديالو هذا الدومين بازيك وحنا قلنا ديال لا باز هذا بيان في هاد البي اش هذا شكون البريدومينون البريدومينون هو لاسيد علاش لاسيد ريبريزونت 90% لا باز شحال 10% مي دابا عرفنا عرفنا شكون البريدومينون في هاد البي اش وعرفنا اوسي لو بورسونتاج دو شاك اسبيس هذا هو لو رول ديال ديغرام دو ديستريبيسيون ما كتبقاش تقول هذا اكبر من هذا هذا اكبر من هذا وبشحال كنعرفوا لو بورسونتاج دو شاك اسبيس بيان رد معايا البال اش كيساوي لو رابور دو ا موان دونك اشنو قلنا هنا كنلقاو لو بورسونتاج دو شاك اسبيس من لا كوب سيبوزون ماتنون ما عندناش لا كوب وبغينا نحسبوا لو بورسونتاج de chaque espèce pour had le pH donné. Est-ce que nous avons dit en considération que la réaction principale est un acide avec l'autre donne la base conjuguée plus H3O plus. La concentration de A- plus la concentration de AH le couple. Had la concentration qu'est-ce qu'elle représente? Elle représente la concentration totale. Liée bien sûr H liée 100%. Supposons maintenant, le pourcentage de la base. Le pourcentage de la base bouhada. Nous avons dit que la somme de l'homme est totale. Il est 100%. Nous avons dit la base. Le pourcentage de la base. Vous voulez payer la base. Ce que c'est le pourcentage de la base. Il y a bien sûr la concentration de la base fois 100 sur la concentration de la base plus la concentration de l'acide. نقسم من فوق لتحت على لا كونستراسيون دو ا موان غيولي عندي لو بورسونتاج دو ا موان اش كيساوي 1 فوالا سور
1 plus la concentration de AH sur la concentration de A- fois 100. Donc, je vais dire قسمت فوق على ا موان وقسمت لتحت على ا موان ا موان على ا موان هي 1 ا موان لتحت على ا موان هي 1 و ا اش على ا موان هي بيان هاد لو غون هاد الغوندور هذا شنو هو شفنا بيان سو حنا غولاسيون تري امبورطون في لو كور ديمونطرين عليها بي اش موان بي كا ا ايغال لو لوغ دو لا باز سور اسيد الى درنا بيان سو لانفيرس اش غيولي عندك هنا تولي عندك موان لوغ ديال ا اش sur A moins. Ce que c'est, oui, là, pH moins le pKa. Drop coûte moins 1, c'est où il y a un degré, et où il y a un degré pKa moins le pH, que c'est oui, bien sûr log de AH sur A moins. On drop 9 moins 1, tout le plus, ou 9 moins 1, et où il y a un degré. Le hayed log, ce qu'on décrit là, à tout le monde, il y a un degré, ou c'est le pKa moins pH. كتساوي اه سور ا موان دونك بيان سور معروف ان 10 اللي دخلت على اللوغ تحيدو يبقى لي عندي هذا الشيء هذا وبيت شي بيان سور بين عليه اون ديتاي بريسيدامون دونك نشد هذا الشيء نعوضو هنا شنو هو ا على ا موان هو هذا غوندور نعوضو هنا اولا يعني لو بورسونتاج دو لا باز كيس كي ريبريزونت اللي بغيت نحسبو هو 1 سور 1 بلس 10 على بويسونس البي كا moins le pH, le tout fois 100. De cette manière, j'ai calculé le pourcentage de la base. Madame Nesfmia, rajouti inférieur à 1. Dratfmia, rajouti inférieur à 100. Fihaja wadhaati. Bien. Maintenant, si on veut calculer le pourcentage de l'acide, même méthode. Changouli, radingouli, A moins plus AH, bien sûr, représente le 100. Donc le pourcentage de AH, qu'est-ce qu'il représente? Quel est le pourcentage de AH? On va P dire AH. P dire AH. Ce qui c'est, oui. Qu'est-ce que c'est, bien sûr? AH fois 100 sur A moins plus AH. Donc, c'est le pourcentage de AH. On va dire le pourcentage de AH, tout simplement. Qui c'est, oui, il y a 1. A moins sur AH, voilà, plus 1. AH, à la AH, il y a 1. C'est le fond, le texte, là, à la AH. Là, bien sûr, toujours, fois 100. A moins à la AH, il y a 1. A moins à la AH, il y a 10. Il y a 10, il y a 10, il y a 10. Il y a 10, il y a 10. A moins à la AH, il y a 10 à la puissance pH moins pKa. On va voir là. Il y a le pourcentage de AH, là, égal à 1 sur, il y a le rapport à 10, il y a 10. 10 à la puissance pH moins le pKa plus 1. Le tout fois 100. Avec la méthode, j'ai calculé le pourcentage de l'acide. Bien sûr, je vais vous dire que le leader sera correct. Je vais vous dire, je calcule. Je vais vous dire le rapport. Je vais bien sûr le pourcentage. Je vais vous le pourcentage. Je vais la somme de l'eau maintenant 100%. Il a fait la somme moins 100, on a fait ce qu'on dit à la. Donc, bien sûr, d'une manière simple, la somme représente le 100%. Donc, la concentration de AH, donc la concentration de A moins, qu'est-ce qu'elle représente? L'opération, la somme représente toujours 100%. Donc, la concentration de AH, qu'est-ce qu'elle représente comme pourcentage? C'est bien sûr les deux rapports. Ici, en absence, bien sûr, du diagramme. Bien sûr, la relation d'une manière qui est toujours. Le pH moins pKa, il y a bien sûr log de la base sur l'acide, des relations très importantes dans le cours. Et 10 à la puissance pH moins pKa, il y a bien sûr A moins sur AH. Maintenant, on va faire une autre. Bien sûr, qu'il y a un certain exercice, on va faire le rapport d'une autre manière. Qui va faire la manière de faire le rapport de AH. Ce qui s'est, c'est la concentration de AH plus la concentration de A- plus la concentration de AH. Séance bien sûr des nucléaires qui n'a qu'une aille grandeur. Aille grandeur. Bon, on a le pourcentage de l'eau qui est dire où à la somme. Ou à la somme. Rien où est-ce que tu as des masses qui sont mis le pourcentage massique.
كتخدم بلي كونتيتي دو ماتيير يعني كنقول ان ديال ليليمون على ان توتال كنسميه بورسنتاج مولير الى اخره. اذا حنا دابا باش خدامين بلي كونستراسيون نفس البرينسيب نفس البرينسيب ديال اي غروندور. مثلا عندي واحد لا سوم ديال بلوزيور اسبيس مثلا عندي اكس ايغريك زد بغيت نعرف لو بورسنتاج ماسيك ديال اكس اش كندير بي دو اكس هي لا ماس دو اكس على لا ماس دو اكس plus la masse de y plus la masse de z. هذا البورسنتاج ماسيك. مثلا كانوا دي سوليسيون هادو اون ميلونج بغيت نعرف البورسنتاج ديال x. انا غنريزوني دابا بالكونسنتراسيون غنقول لا كونسنتراسيون دو x sur la concentration de x plus la concentration de y plus la concentration de z. يعني لا كونسنتراسيون توتال واش شنو هي لا ماس توتال واحد غروندور ديال واحد ليليمون كتقسمو على التوتال راه يعطيك البورسنتاج. نفس الشيء هنا هنا خدامين بيان سور بلي بورسنتاج ديال الكونستراسيون. بيان رد معايا البال ضربت في 100 ضربت في 100 البورسنتاج ما ضربناش في 100 غيبقى رابور يعني ماتنون لو رابور او بيان لو بورسنتاج دو ان موان غتقول لي هي لا كونستراسيون دو ان موان سور لا كونستراسيون دو ان موان بلوس لا كونستراسيون دو اه فوا فوا 100. Le rapport ou bien le pourcentage de A- sur le pourcentage de AH à quoi est égal? La concentration de A- sur la concentration de AH. Je bien sûr 100. La concentration est le rapport de la concentration. Ce qui est qui est où il y a 10 à la puissance PH moins le PKA. Clair grandeur là. غيولي عندي لو بورسنتاج دو ان موان اكوا ايت ايغال ايغال تو سامبلومون نطلع هاد غروندور هنا غتولي ليكسبرسيون هي 10 ا لا بويسونس بي اش موان بي كا ا فوا بورسنتاج دو ا اش. دونك ماتنون عندي هاد ليكواسيون هادي افيك عندي لو بورسنتاج دو ان موان كيما قلنا قبيله بلوس لو بورسنتاج دو ا اش اش كيساوي qui c'est où il y a le 100%. Voici bien sûr pour vérifier. Donc, on va regarder l'équation ici. On va regarder le rapport de AH. Bêche. Ce qui c'est oui. Ou 100 moins le rapport de A moins. Le rapport de AH, tout simplement, égale 100 moins le rapport de A moins. On va regarder ici. Le rapport ou bien le pourcentage de 1 moins, voilà, qui c'est où il y a 10 à la puissance pH moins le pKa, facteur, est-ce que le rapport de AH, est-ce que le pourcentage de AH, égale 100 moins, égale 100 moins le rapport, ou bien le pourcentage de 1 moins. Nous allons ici, il y a 10 à la puissance pH moins le pKa, fois le pourcentage de 100 moins le pourcentage de la base fois le tiers de 10 à la puissance pH moins pKa. Bien, maintenant j'y vais de grandeur à d'un an, qu'un négatif ou le positif, on est bien sûr à dire le pourcentage de 1 moins, plus le pourcentage de 1 moins fois bien sûr 10 à la puissance pH moins le pKa égale. Bien sûr, à 100, on dit maintenant, 100 fois 10 à la puissance pH moins le pKa. Factoriser le pourcentage de 1 moins, le pourcentage de 1 moins. Facteur de quoi? Facteur de 1 plus 10 à la puissance pH moins le pKa. Qui c'est où il y a 100 fois 10 à la puissance pH moins le pKa. Maintenant, on dit la grandeur هنايا, et on dit le pourcentage de 1 moins, à quoi est égal? C'est 10 à la puissance pH moins le pKa sur cette grandeur هذا, 1 plus 10 à la puissance pH moins le pKa, fois bien sûr cette 100 هذه. نقسم الفوق والتحت على نفس la grandeur اللي هو هذا. Le فوق غادي يبقى ليا 1, et on dit le pourcentage de 1 moins qui s'est oui 1 sur هذا واحد على 10 à la puissance pH moins le pKa plus هذا على نفسه هو 1
fois 100. 10 à la puissance pH moins pKa alpha. غادي يبقى بيان سور غادي راه pKa غيبقى لي 1 هنا غيولي لي عندي 1 على هذا الشيء وهنا على نفسه غيبقى لي 1 يطلع هذا الغوندور هنا غيولي عندي لو بورسونتاج دو 1 موان ا كوا ايت ايغال سي 1 سور لا طلع هذا الشيء فوق اش يولي عندي 10 à la puissance pKa moins pKa moins le pH voilà plus 1 plus 1 le tout bien sûr fois 100 وهذا الشيء اللي لقيناه قبيله. Donc maintenant, nous, donnons, nous avons trouvé le pourcentage de 1 moins de méthode Akhra, autre méthode qui est en train. Donc certaines fois, est-ce qu'il dit qu'il faut aller le trajet les est en. Ou bien sûr, tout le monde peut comme nous le disons, la méthode, rien ne peut nous donner. L'expression, c'est l'expression principale. Dis-moi, je ne parle pas de la méthode. Est-ce que nous avons le pourcentage de AH? Je vais donner maintenant l'équation, elle dit. Le pourcentage de AH. وعوضنا هنا. وبيان سور لقينا هذا. في المرة الثانية اش غدير؟ غتخدم بنفس ليكواسيون. هذه ديما غنطلق من هذه. مي غتعوض لو بورسونتاج دو 1 موا. غتجي هنا تقول لي لو بورسونتاج دو 1 موا شنو هو؟ هو 100 موا لو بورسونتاج دو AH. تعوضها هنا. وغتجيب هذه هنا. بيان سور باش تفاكتوريزي بيان سور بلو بورسونتاج دو AH. وتلقى بيان سور لو بورسونتاج دو AH. دونك الفرق بين هذه والثانية تو سامبلومون كنطلق من هذه غير قبيله شنو عوضنا؟ عوضنا هذه من هذه ليكواسيون جبدنا هذه عوضناها هنا في المرة الثانية اللي بقات بيان سو بلا نعاود هاد الشيء هذا في المرة الثانية اش غدير؟ غتخلي هاد ليكواسيون ما غتعوضش هذا غتعوض هذا غتقول لو بورسونتاج دو ا موان اش كيساوي؟ 100 موان لو بورسونتاج دو ا اش كتحطها هنا وغتجبد لو بورسونتاج دو ا اش غتلقاه نفس البورسونتاج اللي لقيناه بلا ميثود الاولى بيان سور باش تفيريفي انك الشيء اللي عندك واش صحيح ولا لا. دونك لقينا لي دو بورسونتاج عرفنا كيفاش نلقاوهم بالكالكول ولا كيفاش نلقاوهم بالبروجيكسيون هذه بيان سور ات اون ميثود اللي هي بوكو بلو سامبل. بيان ميتنون هاد البوان دانترسيكسيون هاد لو بوان دانترسيكسيون هنا اونتر لي دو كورب بيان سور اوتوماتيكمون لو بغيت ندير البروجيكسيون هنا اشنو غنلقى؟ بما ان بوان دانترسيكسيون يعني لي دو بورسونتاج سون ايغو اللي كتخدم هنا بالبورسونتاج يعني ضارب في 100 بالبورسونتاج هنا غتكون هذه 50% سي سينون بيان سور غتكون 0.5 الا ما كناش ضاربين هاد لي رابور في 100 دونك هاد البوان هادي غتكون 50% بوركوا حقاش لي دو رابور لي دو بورسونتاج سون ايغو دونك كاين 50% من لاسيد و 50% بيان سور من لا باز في هاد البوان علاش عندي اون انترسيكسيون دونك يتساواو تو سامبلومون. بيان لا درنا لا بروجيكسيون هنا اشنا هي لانفورماسيون اللي نقدروا نتيريو من دياغرام قال لك اسيدي هنايا البي اش كيساوي البي كا ا اذا اشنو غنجبد من دياغرام غنجبد البي كا ا اذا اشنو يمكن لي نجبد من لانترسيكسيون لا فالور دو بي كا ا دونك علاش قلنا هنا البي اش كيساوي بي كا ا كاين دو ميثود كاينين دو ميثود سوا ملي كنقول انه لي دو رابور ولا لي دو بورسونتاج سون ايغو يعني نورمالمون عندي لا كونستراسيون دو ا موان كتساوي لا كونستراسيون دو ا اش في هذا البوان دو انترسيكسيون لي دو سون ايغو يعني لي دو كونستراسيون سون ايغو يعني اوتوماتيكمون عندي انا البي اش موان البي كا ا شنو كتساوي؟ كتساوي لوغ دو ا موان سور ا اش هادشي بيان سور شفناه بليزيور فوا دونك بويسكو سون ايغو في الانترسيكسيون شحال يساوي هذا لو رابور؟ يساوي 1 غتولي عندي لونغ دو 1 لونغ دو 1 شحال يساوي؟ 0 هنا عندي البي اش موان البي كا ا كيساوي 0 اذا البي اش مالو؟ البي اش كيساوي البي كا ا دونك في البوان دانترسيكسيون هادشي علاش قلنا البي اش كيساوي البي كا ا يعني الا بغيت نجبد البي كا ا من دياغرام دو ديستريبيسيون كنمشي للبوان دانترسيكسيون كندير لا بروجيكسيون بروميير ميثود دوزيام ميثود نخدم بلي بورسونتاج غنقول ليه لو رابور دو ا اش كيساوي لو رابور de 1 moins tout simplement. Hein le rapport de 1 moins, hein le rapport de AH, les prenons bien sûr le calcul. Il a engoulé 10 à la puissance pH moins le pKa sur 1 plus 10 à la puissance pH moins le pKa à quoi est égal? Égal à 1 plus 10 à la puissance pH moins le pKa plus 1. Bien sûr, même s'il y a de grandeur à la camel, mais hada اش يبقى ليا؟ يبقى ليا 10 على بيسونس بي اش موال بي كا ا ايكالا 1
دونك ندخل لوغ هنا واللوغ هنا فوالا تولي عندي اللوغ ديال 10 على بويسونس بي اش موان بي كا ا كتساوي اللوغ دو 1 لوغ دو 1 هو 0 واللوغ تكي ديال 10 كيحيدها هي غتبقى لي بي اش موان بي كا ا ايغال 0 دونك بي اش مالا ايغال لو بي كا ا خدم بلا ميثود اللي بغيتي بيان سور بيان اشنا هي الانفورماسيون الاخرى اشنو قلنا سوا ندير لي بروجيكسيون في واحد بي اش دوني كيعطي لي في ليكزيرسيس واش كنلقى انا كنلقى البورسونتاج دو شاك اسبيس سوا نمشي لانترسيكسيون لا بروجيكسيون هي بي كا ا اشنا هي الانفورماسيون الاخرى اللي نقدر نتيري من ديغرام دو ديستريبيسيون كومون جو بو كالكولي تو كومون اون بو كالكولي تو كومون اون بو تروفي تو دابري لو ديغرام دو ديستريبيسيون رد معايا البال الى جينا لهاد الرياكسيون واللي شفناها بلوزيور فوا دوينا على شي اون ديتاي الى جينا الرياكسيون قلت لك انايا حسب لي الطو غتقول لي يا استاذ الطو ايغال شفناها بلوزيور فوا هي اكس فينال سور اكس ماكس فهمنا شنو هي الطو شرحنا شنو هي الطو ولا اكس ايكيليبر سور اكس ماكس شنو اوسي بالنسبه لهاد ليكواسيون ان اكس ايكيليبر اش كتساوي هي اش 3 او بلس fois le volume. Hadchi dwina li fi les séances précédentes. Ou chna anna x max hi c fois le volume. Rjana awadna hna, atwina andek to, ash katsawi? Katsawi tout simplement h3 o plus fois v ala c fois v. Msha liya hada ma hada, bqat liya h3 o plus sur c. Hadchi kamel bien sûr dwina li ou chna en détail. Li qelt lik atini la constatation de ah. غتقول لي يا استاذ لا كونسونطراسيون دو ا اش شنو حتى هي من طابلو دافونسمون لقيناها هي سي موان اش 3 او بلس كي دايرين هاد لي دو لا كونسونطراسيون ديال هاد لي دو سون ايغو يعني نقدر نجي هنا نقول هادي راه هي ا موان سور بيان سور ا اش نجي نعوض اوسينا غتولي عندي ا اش اش كتساوي هي سي موان ا موان ندي هاد غروندور هنا اش غيولي عندي هنا غتولي عندي سي بيان سور هي ا اش بلس ا موان بيان سور هاد القضيه هادي راه نورمال علاش لان سي شنو هي هي لا كونستراسيون انيسيال اللي هي كونستراسيون تو توتال كيس كي ريبريزونت هاد ا اش ايل ريبريزونت لا كونستراسيون ريستونت دو ا اش هادي ايل ريبريزونت لا كونستراسيون ريستونت علاش مين جناها راه جناها من طابلو دافونسمون من اللي طافينا جناها من طابلو دافونسمون من لي طافينا اش كان عندك هنا كان عندك سي فوا في موا اكس فينال اذا شنو درنا كنا مشينا قلنا بان ان فينال دو ا اش ولا كنسميها ان ريستون دو ا اش هي سي فوا في موا اكس فينال قسمناها على الفوليوم وقسمناها على الفوليوم اش ولا عندي هنا لا كونستراسيون دو ا اش اش كتساوي سي موا شنو اكس فينال في اكس فينال في هي لا كونستراسيون دو اش 3 او بلس H3 O+. Ou bien sûr, où est-ce que c'est? Et qu'est-ce qu'il y a? La concentration restante. Qu'est-ce qu'il y a? La concentration initiale. Qu'est-ce qu'il y a? La concentration produite. Ou est-ce qu'il y a les séances précédentes? C'est ce qu'il y a de H3 O+. Mais qu'est-ce qu'il y a? Et qu'est-ce qu'il y a? Qu'est-ce qu'il y a? Qu'est-ce qu'il y a? Total. Il y a la concentration initiale. Et qu'est-ce qu'il y a? Qu'est-ce qu'il y a? Qu'est-ce qu'il y a? علاش رياكسيون بيان سور ليميتي بيان دونك اوتوماتيكمون هاد السي شنو هي راه هي الكونستراسيون توتال اللي هي فيها الريستونت والبرودويت نعوض هنا غتولي عندي الطو اكوايت ايغال الطو هي نورمالمون ا موان سور ا اش بلس ا موان عوضنا غير السي شنو هي السي هي هاد غروندور هاد اشناهو هذا هذا سيدي هو لو رابور دو ا موان هاد لو رابور دو ا موان اش قلنا هو لا كونستراسيون ديال ا موان على لا كونستراسيون تو توتال اذا كون لقيت انا ا اش الفوق كونستراسيون دو ا اش على هاد التوتال غنلقى هو لو رابور دو بيان سور دو ا اش اذا شنو هذا هو لو رابور دو ا موان اذا اللي عطاني الدياغرام وقال لي في واحد البي اش دوني كالكولي ولا تروفي دابخي لو دياغرام لو تو دافونسمون فينال كيعطيني واحد البي اش وكيقول لي لقى لي تو دافونسمون فينال من دياغرام اشنو خصني ندير خصني ندير هادشي كامل ونبين لي ان طو مالا ايغال لو رابور دو ا موان عطاني هو البي اش اش غندير غنمشي نقلب على البي اش مثلا البي اش اللي عطاني هو مثلا البي اش اللي عطاني هو كاين هنا مثلا ياك كنجي نقلب على البي اش اللي عطاني
في غندير لا بروجيكسيون غندير لا بروجيكسيون على هاد لا كوب هاد علاش لان الطو ريبريزونت لو بورسونتاج دو ا موان غنمشي للبي اش اللي عطاني هو وغندير لا بروجيكسيون على لا كوب دو ا موان اشنا هي هادي هادي هي الطو سيبوزون ديمونطريت على طو ولقيتها هو لو رابور دو ا اش فغندير لا بروجيكسيون غندير لا بروجيكسيون على هاد لا كوب هذا انت ما طالع طالع نحبس هنا هادي هي الطو الى لقيت بان الطو اش كتساوي لو بورسونتاج دو ا اش ماتنا شنو لقينا لقينا ان الطو في هاد الحاله الى عندي اسيد افيك لو لقينا ان الطو مالا كتساوي لو بورسونتاج دو لا باز اذا غنمشي ندير البروجيكسيون على لا كور ديال لا باز هادي هي الطو من لا كور علاش لان الطو كيسكو ريبريزونت من ديبار قلنا الطو ريبريزونت لو بورسونتاج دو لا كونتيتي دو ماتيير رياكتونت دونك طو مالا ايت ان بورسونتاج واحد الغومارك هنا نوقفوا عليها هو انه ملي كتكون عندك رياكسيون اسيد افيك لو كتكون الطو هي البورسونتاج دو لا باز ولكن ملي غتكون عندك اون باز افيك لو غتلقى الطو هي البورسونتاج دو لاسيد لانفيرس دونك بويسكو عندي هنا لا رياكسيون اونتر ان اسيد اي لو لقينا بالديمونستراسيون ان الطو هي البورسونتاج دو لا باز كون كان عندي رياكسيون اونتر اون باز اي لو غتلقى الطو هي هو البورسونتاج ديالاش هو البورسونتاج ديال لاسيد دونك هادي بليزيور تروك بليزيور انفورماسيون كونسيرنون لو دياغرام دو ديسولوسيون عقل على ديز انفورماسيون تو ستوديون ديال سيونس مات عقلوا على هادشي هذا لانه غتلقاوه في لي زيكزارسيس نو في هاد الباراغراف هادي غادي نشوفو لي زانديكاتور كولوري سون دي كوبل اسيدو بازيك غير هما كيعطوني بيان سور واحد الكولوراسيون لو ميليو اللي غنزيد فيه انا لانديكاتور كولوري يعني مثلا عندي واحد لو ميليو دوني عندي واحد لو ميليو في واحد الرياكسيون اسيدو بازيك ياك هاد الميليو عنده واحد البي اش كيتميز واحد البي اش انا غناخذ انديكاتور كولوري اكس بحال مثلا لو بلو دو برومونتيمول ولا لو روج دو كريزول ولا لو فينولفطالين ولا الى اخره كاينين بليزيور انديكاتور كولوري غتلقاهم في التمارين بيان سور غتلقاهم في بليزيور اكزاما ناسيونو دونك رد معايا البال هنا اشنا هو الانديكاتور كولوري اي تان كوبل سوفون كيرمزوا ليه بالاش اي ان دي اي ان دي موا فاهمين هما كلهم كيرمزوا ليهم بهذا السيمبول هذا اي انديكاتور كولوري هادو كاملين قلت لك انا هنا لي زيكزامبل اللي قلت لك بيان دونك رد معايا البال كوبل كيعطيك البي كا ا ديال هاد لو كوبل هذا رد معايا البال نتوما قبل بيان سور في بروميير اني باك شنو كان عندكم الاش اي ان دي اي ان دي موا ياك زدنا على واحد ميليو زدنا على واحد ميليو مثلا هاد ميليو فيه واحد لاسيد ياك اذا باين على ان ا اش va réagir avec le IND-1 pour donner, voilà, pour donner A- plus HIND. T'as fait rien? On va mettre l'indicateur coloré, on va mettre le milieu. Qu'est-ce qu'on fait? Fait AH, automatiquement, quelle espèce qui réagit avec l'indicateur coloré? Qui réagit avec l'indicateur coloré, bien sûr, c'est la base de l'eau. Mais qu'est-ce que l'acide réagit avec l'acide? ياك في البروغرام ديالنا بيان سور باغا لوغ ما يمكنش اذا شكون غيرياجي غيرياجي لا باز ديال لو كوب مع لاسيد اذا كيس كون دو فورمي بيان سور اون دو فورمي لاسيد اذا هاد المينيو هذا الكولور اللي غياخذ هو الكولور ديال لاسيد علاش لان قال لك سيدي لانديكاتور كولوري اشنو عنده عنده دو كولور اسونسييل مثلا عنده مثلا لو جون ياك وعنده مثلا لو فير لا اكزومبل اربيتريير بيان هاد لو جون علاش عنده دو كولور حقاش قال لك سيدي في لو كوبل كاين اسيد اي باز مثلا جون هي اش اي ان دي ياك والفير هي الاي ان دي موان زان ولا اي ان دي موان تو سامبلومون تفهم اذن علاش سموهم لي زانديكاتور كولوري لي زانديكاتور كولوري تو سامبلومون اي تان كوبل اسيد بازيك ياك في هذاك لو كوبل اسيدو بازيك حنا شفنا ندير لو ديبار ان فيه اسيد ولا باز لاسيد كيكون عنده كولور ولا باز كتكون عندها كولور يعني مثلا انا حنا هادشي في بروميير اني باك حنا زدنا هاد لانديكاتور كولوري على اميو اسيد في ا اش شكون اللي غيرياجي الاي ان دي موان 1 اش راه عطيني نو زافون فورمي نو زافون برودوي الاش اي ان دي اذا بما اننا انتجنا الاش اي ان دي شنو الكولور اللي غياخذ هذا الميليو غياخذ لو جون علاش
لانه في لي دوني ديال الانديكاتور كولوري كيقول لنا بان هاد لا فورم اسيد لو كولور ديالو جون الى عطاك كولوراسيون فيغ عرف انك فورميتي بيان سور الاي ان دي موا. اذا اشنا هو الانديكاتور كولوري؟ واحد الكوبل كنزيدوه على الميليو وعلى حسب البي اج ديال الميليو. الا كان البي اج ديال الميليو كيوافق ان هاد القضيه رياكسيون غينتج فيها لاسيد غنشوف كولوراسيون جون. كان غينتج ليا لا باز غنشوف كولوراسيون vert, tout simplement. Ok, tenez bien sûr le PKA, dit le couple indicateur coloré, couple dit le vert. Regardez bien, bien. Et de maintenant, je n'ai pas la question. Série de bêches, la chi programme dit première année bac. Maintenant, comment on peut savoir acheter la coloration de la belline? On dit deux cas. Il me tient bien sûr le couleur dit la forme basique dit l'indicateur coloré, tout simplement galia. تكون عندك الـ END على الـ HEND يعني لا باز ديال الانديكاتور كولوري سور لاسيد تكون سوبيريور ا 10. هاد لا كومباريزون هادي ياك لقاوها اكسبيريمونطالمون. ندخل لوغ هنا غيولي عندي اللوغ ديال لا باز END سور لاسيد HEND سوبيريور اللوغ ديال 10 هو 1. ضربت في اللوغ هنا في اللوغ هنا ضربت في اللوغ هنا واللوغ هنا هنا ولا عندي اللوغ ديال هاد لو كوبل وبيان سور هنا اللوغ ديال 10 هو 1. اشناهو اللوغ ديال لاباز على لاسيد؟ غتقول لي يا استاذ هي البي اش موان البي كا ا سوبيريور ا 1. ندي هادي هنا تولي بوزيتيف تولي عندي بي اش مالها سوبيريور ا البي كا ا بلس 1. اذا رد معايا البال باش غنعرف في ليكزارسيس انني غادي نشوف الكولور ديال لا باز. تو سامبلومون كندير ليه بحال هكا. اشني الكونديسيون؟ جو كومبار لو بي اش دو ميليو مع البي كا ا بلس 1 والبي كا ا ديال لانديكاتور كولوري. تو سامبلومون الا كان عندي البي اش كبر من البي كا ا بلس 1 وهذا البي كا ا ديال لو كوبل وهذا البي اش ديال الميليو الا كان عندي البي اش كبر من البي كا ا بلس 1 اوتوماتيكمون اش كنشوفو؟ كنشوفو كولوراسيون فيغ يعني الكولوراسيون ديال لا فورم بازيك. ماتنو غير من هاد ليكسبيريونس الاولى غيبان لك لا ريبونس هنا. امتى غان اوبسيرفي لا كولوراسيون ديال لاسيد؟ خاصها تكون عندي لا كونسنتراسيون ديال لاسيد فوالا سور لا كونسنتراسيون ديال لا باز يعني لانفيرس ياك سوبيريور ا 10. ولا بيان سور شكون بغينا اوبسيرفيو؟ كنا بغينا اوبسيرفيو لا كولوراسيون ديال لا باز. اذا شفت لا باز كانت فوق دونك امتى غنكون اوبسيرفي دونك امتى غنوبسيرفي لا كولوراسيون ديال لا باز؟ غتكون لا باز على لاسيد تكون 10. امتى غنوبسيرفي لا كولوراسيون ديال لاسيد؟ غتكون لاسيد على لا باز كبر من 10. ندخل لوغ غتولي عندي اللوغ ديال لاسيد سور لا باز سوبيريور ا 1. دخلت اللوغ هنا واللوغ هنا واللوغ ديال 10 بيان سور هو 1. اشني بيان سور اللوغ ديال لاسيد على لا باز وسهلة هادي بيان سور بي اش قلنا موان بي كا ا اش كتساوي؟ كتساوي اللوغ ديال لا باز سور لاسيد. الي كليغ هادي ضرب في موان زان غتولي عندي البي كا ا موان بي اش مالها اش كتساوي؟ موان اللوغ ديال لا باز على لاسيد. نحيد هاد موان الا بغيت نحيد موان اش غندير؟ غنقلب هادشي اش غيولي عندي هنا؟ غتولي عندي اللوغ ديال لاسيد سور لا باز لان اللوغ ديال امو على اش هي موا اللوغ ديال اش على امو هي موا على موا. هذه هي البي كا ا موا البي اش. اذا اشنا هو اللوغ ديال لاسيد على لا باز؟ اللوغ ديال لاسيد على لا باز هي بي كا ا موا بي اش. اذا نعوضها هنا هي البي كا ا موا البي اش سوبيريور ا 1. يمشي هذا هنا اذا البي اش مالو؟ le pH inférieur à pKa moins 1. Quelle est la condition les can observer via la coloration de la base? Il est qu'un pH plus le pKa plus 1. Quelle est la condition les can observer la coloration de l'acide? Il est qu'un pH inférieur à pKa moins 1. Tout simplement. Donc maintenant, on trace le diagramme de prédominance du pH. Voilà ce qu'il y a ici. Il y a ce qu'il y a ici, bien sûr, لاسيد كيساوي لاباز لا نوتراليتي هنايا لاسيد كيساوي لاباز وقلنا لاسيد كيساوي لاباز مالو كتكون عندك بي اش كيساوي البي كا ا دونك هنا عنديش عندي
هنا عندي البي كا ا بيسكو هادي بي اش كتساوي بي كا ا هنا بيان سور في هاد لا نوتراليتي دونك هنا بي كا اش عندي هنا غتكون عندي بيان سور هنا بي كا ا بلس 1 اش غيكون عندي هنا غيكون عندي بيان سور بي كا ا موان دونك هنا اش عندي بيان سور لا باز كيساوي لاسيد ولا كان لا باز كيساوي لاسيد بيان سور هنا البي اش كيساوي بي كا ا دونك هادي شنو هي بي كا ا من الناس غتكون بما ان لا شير غادي هنا دونك هادشي غيكون غادي كيتزاد دونك غيكون عندي هنا بي كا ا بلس 1 هنا غيكون عندي بي كا ا موان موان 1 انفيريور البي اش كيدير هنا انفيريور ا بي كا ا موان 1 اذا اش كيدوي هو كيدوي على هاد لا زون هادي هاد البي اش هذا هاد بي اش خاص تكون هنا بي كا ا مالا بي كا ا موان 1 كبر من البي اش اذا انا بي اش كيدوي عليه واش هذا لا ماشي هاد بي اش كيدوي على هاد بي اش هاد بي اش هاد لي فالور كاملين ديال بي اش مالهم صغر من البي كا ا موان 1 هنا البي اش كيدير كبر من البي كا ا بلس 1 اذا مشي فوق من البي كا ا بلس 1 كبر البي اش هنا كيدير فوق من البي كا ا بلس 1 دونك هنا اش كنوبسيرفي كنوبسيرفي لا كولوراسيون ديال اش ديال لاسيد كولور ديال لاسيد كولور دو لاسيد هنا اش كنوبسيرفيو الكولور دو لا باز دونك جينا هنا عندي بي كا ا هنا في هذا بيان سور هنا في الميليو بي اش كيساوي بي كا ا لان لي دو فورم سون ايغو ياك بيان هنا عندي بي كا ا موان 1 وفوق منها غتكون بي كا ا بلس 1 حطينا هاد لي دو اش قال لي هنا لقينا ان لقينا بالديمونستراسيون اننا كنوبسيرفيو بيان سور لا فورم ديال لاسيد الكولور ديال لاسيد اذا كان عندي بي اش صغر من بي كا ا موان 1 اوتوماتيكمون ها هو انا عندي بي كا ا موان 1 فين هو البي اش اللي صغر من هذا بي كا ا موان 1 هو هذا لان انا جيت هنا دخلتي فاش دخلتي في واحد البي اش اللي هو كبار من بي كا ا موان 1 ها هي البي كا ا موان 1 يعني هذه هي بي كا ا موان 1 مشيت هنا بي اش كبار منها جيت هنا بي اش صغر منها مزيان اذا هادشي كنقصدو به هنا بي اش الاخر كبر من بي كا ا بلس 1 يعني غنجي بي كا ا بلس 1 وغنفوتها كبر منها اش كنوبسيرفي لا فورم بازيك اش كنوبسيرفي هنا لا فورم اسيد بيناتهم شنو كاين هنا بيناتهم شنو كاين اش عندك قال لك هنا عندك لا سوبر بوزيسيون دي دو كولور مع البال لا فورم اسيد شنو عطينا هنا عطيناه زون اربيترارمون عطيناه زون لا فورم بازيك عطيناه فيغ عطيناه فيغ في هاد لا زون هذا غادي نشوف التداخل ديال هاد اللونين هنا في هاد لا زون هادي غنشوف التداخل ديال الفيغ مع الزون لا سوبربوزيسيون دي دو كولور في هاد لا زون هادي تسمى كتسنى لا تانت سونسيبل وبيان سور ليازون دو فيراج هادشي غندوي عليه بيان سور في الدوزاج بيان سور علاش سماوها لا تانت سونسيبل لان اي قوت تزادت غتمشي اما هنا ولا هنا يا اما غيعطيني هاد لي سونسيبل شنو سونسيبل دو كوا سونسيبل شونجمون دو كولور ملي كنقول لا تانت هاد لا زون تانت سونسيبل سونسيبل اش اوتوماتيكمون سونسيبل شونجمون دو كولور يعني تقدر تمشي تولي فيغ تقدر تمشي تولي جون بيان سور وصلنا لا فان ديال هاد لا سيونس ما سخيتش بكم دونك شنا بلوزيور استوس اي بلوزيور تروك اللي كانوا لا فان ديال هاد لو شابيتر اللي هي شابيتر تري امبورطونت في الاسيد بازيك دونك بقى لينا اوتر شابيتر ثوازيام شابيتر وهي الاخرى اللي هي ديال الدوزاج كاين سيغتان ايتيديون اللي داروه مي حنا كناخذوا الامور اون ديتاي باش ايتيديون يفهم دو كوا ان ساجي دونك من بعد هاد السيونس هادي غادي ندوزو لو ديبول ار سي كثير من التلامذ طلبوني ندير لو ديبول ار سي مي كنتقاتل لو ماكسيموم بوسيبل باش ايتيديون يفهم ماشي غنتمو غير غاديين بلاش ما نفهمو دونك خصني نفهمو شنو كاين ما نديروش دي سيونس بيان سور سو فورم دي ريزومي ملي دوز ليتيديون التمارين كيلقى دي بروبليم دونك il faut comprendre بيان سور هاد لو كونسيبت و بيان سور دابا غتجي لو رول ديال ار سي غتفهمو لو ار سي ان شاء الله دو مانيير تري ديتاي دونك ما تنساوش تبارطاجيو لي فيديو مع لي زامي ديالكم اوسي لو كونت اي مون باج سور فيسبوك دونك على المحبه نلتقي دائما السلام عليكم ورحمه الله وبركاته